هذه قصيدة لواحد يهودي من اليمن وضد عاصفة الحزم. فيقول: قال اليماني نسل جبر بن خولان، الجيد في الميدان تشهد فعوله، سموك باسم سعود وسعود إنسان، وسعودوا شعبك وضاعت أصوله، لا شي رجوله حلقوا فوق طهران، يا مدعين المرجلة والرجولة، واحنا اليمانيين لو كان ما كان العيب والهرجة الخطأ ما نقوله، يا راعي الناقة ويا راعي الضان، وش قيمتك للنفط جفت حقوله، في العاصمة جمعتوا الانس والجان، وتحالفت معكم 30 دولة، قبطي وبنغالي وشامي وسودان، جيوش جبتوها بعقد وعمولة، لن جيشكم يا مطلق أشكال والوان، مشلول ما تقدر تشله رجوله، تخبر الخوبة وشعبان دخان، وجيش كسل ما بقي من فلوله، وابو احمد للجود والمجد عنوان، لحن رعده باتجيكم سيوله، بيده عصا موسى وخاتم سليمان، والموت يقدح من حوافر خيوله. فرديت انا عليه وقلت: يا ابن اليهود اللي تعدى بقيفان، حنا لنا الافعال قافك يقوله، في معركة دخان حفيدة ايران، فرت على صعده ولا من بطوله، واليوم يوم النصر يا سبلة الضان، عينك تخالف ما تمنى حصوله، وانته ترى ما انته معرب الجدان، لصيق في قوم ولا انت بحموله، ما انته بعدناني ولا انته القحطان، سلايل تكرم عن اللي تعوله، جدك يهودي واليهودي كما كان، تباع لأمه ما درى عن ذلوله، وانا ابن خثعم والخثاعم لها شان، تاريخنا سطر ولا من يطوله، تشهدنا الأحباش وعيال ساسان، يوم اللقى نكسب مغاوير دولة، في طاعة اللي كلمته وسط ميدان، ما هو كما اللي طاعته للعمولة، سلمان نسل شيوخ، سلمان سلطان، سلمان معنا للفخر والرجولة. سلامتكم.